تاريخ ٻارهين تي عام ٿيندو آ، حالانڪ ڪيترن جاين تي اڳي پوء تاريخن ۾ ٿي پئي ٿو، پر مهينو ساڳيو آ. اسان جو فقيراڻو ميلاد آخري جمعو ۽ ڇنڇر آ، ته انهيء موقعن تي اڪثر ڪري ڪي اهڙا فرقا پيدا ٿيا آهن، جن ان کي حرام سمجهيو آ، پر حرام ناهي، رحمت آ، برڪت آ، فضل آ، گناهن جي بخشش آهي، جي ميري لٽي کي پاڻي سان ڌوئي اڇو ڪر، انهيء ئي موقعي تي محبوبن جو شان ٻڌندي ٻڌندي خوشيء ۾ اکين مان ڳوڙها وهي رهن، زبان ۾ صلوة و سلام جو نعرو هجي، هن جهڙي ٻي محفل آهي ئي ڪانه. قرآن فليفرحوا الله جي فضل، الله جي رحمت تي خوشي ڪيو، خوشي ڪيو، خوشي ڪيو. اهو خبر اسان جي موقعن ۾ خوشي آهي نه؟ ڪو ڪنهن شھر جو آ، ڪو ڪنهن ڳوٺ جو آ، ڪو ڪنهن علائقي جو آ، ڪو ڪاٿئون جو آهي، جن کي انهي پار جي سڪ آ، حسب طاقت ڪجهه نه ڪجهه ڪن ٿا پيا. اوهان کي مبارڪ آ ڪرڻ وارا، تنهنجو اهو گج شانو کٽندو ڪونه ڪو. کائيندي کائيندي، پيٽ ڀريندي ڀريندي، تان جو اهو گنج تنهنجو قيامت تائين تنهنجي ٻچن ۾ جاري رهندو. جي برڪت وارو خير آهي ته اهو خير آ، برڪت واري مهرباني آهي ته اها آهي، هن کان مٿي نه ٻيو خير آ نه مهرباني آ، جيڪڏهن مهرباني آهي مالڪن جي هن امت مٿان ته مديني واري سائين جي محبت جي. هي محبت ڪندي آ، محبت ڪندي آ، فليفرحوا. جڳائي اوهان کي ته خوشي ڪيو انهيء محفل تي، انهيء فضل تي، انهيء رحمت تي خوشي ڪيو، ڇو؟ هو خير مما يجمعون. اها خوشي هو خير. خير تمام خوشين ۾ خوشي اها آهي، ٻيون خوشيون گهٽ آهن، هيء خوشي سڀ کان وڌيڪ آ، ڪيتري به الله پاڪ توکي دنيا، دولت، مال، متاع، سون، چاندي، اقتدار نصيب ڪري، ڪيڏو نه خوش ٿيندين. ته مان پاڪستان جو بادشاهه آهيان، هن ملڪ جي ڪرسي مان کي ملي آهي، سڀ ڪجهه منهنجي هٿ ۾ آهي، جيئن مان ڪري ڪري سگهان پيو، ڪنهن جو خدا ڏنو هيتري منهنجي ٻني آ، هزارها ايڪڙ، ڦٽندي ڪانه ڪا ٻچڙا کائيندا، سڄو ڏهاڙو انهيء خوشيء ۾ مستغرق آ، پر ياد رک جي خوشي آهي ته مصطفيٰ جي آمد واري خوشي. هاڻي ڪلام الله ٻڌايو ته الله جي فضل تي ۽ جيڪا مان پنهنجي پياري کي جيڪو مان عالمين لاء رحمت ڪري موڪليو انهي لاء ڇا ڪيو خوش ٿيو. هاڻي پڇڻو آ ته فضل ڪير آ رحمت ڪير آ. وعلمک ما لم تڪن تعلم وڪان فضل الله عليک عظيما. جا ڄاڻ توکي نه هئي، اسان توکي ڄاڻائي ڇڏيوسين. الله تعاليٰ مصطفيٰ کي ڪل علم ڏنو آ، ٻڌاء ته ڪهڙي شيء جي خبر نبي کي ناهي؟ تون چوين ٿو هيء خبر ناهي، خدا فرمائي ٿو اها به خبر مان عطا ڪئي آ، تون نه ڪندو ويندين خدا آء. وعلمک ما لم تڪن تعلم جا ڄاڻ توکي نه هئي، جو علم توکي نه هو توکي اسان ڄاڻائي ڇڏيوسين، اڄ لاء وڪان الله عليک عظيما تنهنجي مٿان مان الله جو عظيم فضل آهي. سائين خدا جو فضل آ باقي رهي رحمت وما ارسلناک الا رحمة للعالمين تو عالم لاء نه عالمين لاء عالم دنيا لاء عالم قبر لاء.